in marka in arjad mahsuusa ta aad turjumaad keentay feeling ani adiga macnaa door filna horta aad turjuntay laakiin feeling ani adiga isku imaanay waqti haadir kaas adina waxa uu hadlays gabadha anna waxa uu hadlay kumkiisa mahsuusa ta waa musalka ee uu farxad qannay ma sha Allah in teeda kale marka le fan brooch hadan waa asal waa asal kulna filna asla sameeyna mahsuusa ta laakiin filinka soo aqayaan sheekay ma qarxina adigana hadda dadab wax u sheegoona adiga ma isku qadxiyeenaya السلام عليكم ورحمة الله وبركاته وبرنامج كين أنا وذا مرك والي صح سيا ما دام ما أنت مرت لي أنا دهاي أوكي ما أنت والله بهاي والي هاي وعليكم السلام ورحمة الله وبركاته مستر تشيكي ما أنت حق صوبنا هاي شاكر أوفيشيال صح تتك أساتو أو أتسوز يوتيوبر كنواي لكن أنا صوتك تم تشيكي أنا صوع تمي أنا هاي شاكر أوفيشيال وعسون ما قالت لي لينك وامي اسكور واي يا اسكور واي اوكي دمان اصحابتك وحرن شاكر اوفيشال ادي اد ان سلامينا شاكر قلت ان بلاي مرك بلاي هدا لي دهي قلت خفتان معناها مرتب اي ميكروفونك وا كوينتا 3 ان 1 على دها انا كدنكي 3 ان 1 وات هاي ارتشات والله وحقوم علينا ارتشات adiga 15 years ama in 16 years wa akhontayn wa gari facebook ba halsana digating friendska misawri adunyi waxa laakin ayda igu qadsatay waxay tiri sanad guurada macnaa waxa way aabanimada sanad guurada saaxiibtinimada sanad guurada he homa ka dhigta taas homa ka dhigta macnaa stay home idinka iska ahaada waatay abdishaatir tamaanta martiyaad ii tahay sheekeyr official ah soo booqatay maasha Allah tabaarakallah in dadka igu xiran faniskeega waxay jecel yihiin mar walba new face maanta new face waxay haysatay abdishaat ciyaar ciyaar ma mar waa aragteen ayadoo macnaa live ku jirta facebook hadhiina waxa dhihin taa iska arag mar waa aragteen ayadoo microphone hayso hese jecel tiqla keesus wallahi bilaa gacan oo taa 3 iyo 1 markii idin dhahay aniga dhankayga ma jilay tarjumaan heesa abo wax la dhaafi ma leh ad shatru ahantii macnaa dadkan dad oo hadda aan ku barayo ma waxa macquula inta meesha ku jirto macnaa hadii ay dhanyiin xataa 100 qofood macnaa qiyaasa hal qof aad dhan karo macnaa ad shat waa maqli leh laakiin ka saay inta kale waa ku tafaa waa laga yaabaa dad badan oo aqoon u jiraan dad badan oo qadan maya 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 macni mislihi aniga mislihi in ad shat maanta horta dadka ana wareysa jiri laakiin maanta iida fursad waxa u siiyay inay wareysato aad iyo aad score way okay cheke horta waxyaal badan aan iska jiro dadna waa dad dadkan waa dad sax dad waa dadkii hore leey maqal tirta laakiin dadku waa dad dadkan waa dad dadkan waa dad cheke waxa ka raba sanadkee ayaa ku soo biirtay turjumaada haddii turjumaadka adiga waxaan ka bilaabay 1983 ultimo xaaladtay 1987 markii ay hirgashay kulli waxaan isleeyahay macnaa qofka hore ee malay ma xasuustaa ka dhexgala maalintii ugu yaabka badnayd anoo turjubaan leh kugu og adoo meel aroos ah ka heesaysid hees oo braawo anoo soomaali caadi kuu malaynaya braawo waa caadi are braawo ka heesays sheekeygii aa ka saamintiidna oo ibalamiyey maraa ku dhahay sax waa xasuustaa sanadka ee meel dheerna ahayn sartan dabaaqayba ahayd koodka ar xasuusta sanadka ahayd wallaahi horta memory waa lagu jiraa kooda virus ku jira scan la mariyo marka xubi ee shanti wallahi maana qamisi ee tahta ma sha Allah asma ingiriisa ma anta stagaana ta xusuusta wa xusuusta ma sha Allah tabaarak Allah horta in xusuusta dilo do meel walba lagu qurxayaa hadalku waa lagu qurxayaa wajiga walba xusuusta walba wallahi billahi wallahi
إن مركا إن أرشاد محسوسة على ترجمات كأنتي فيلك أني أديك معنا نور فيلنا عرت ترجمتي لكن فيلك أني أدي أسكو إيماني ووقت الحاضر كاس أدينا وحقوها ليس قبل أنه وحقوها لا يكون من كيسة محسوسة ومسلسل كي إيو فرحة بنا ما شاء الله إن تيذك على مركا لفان بروتش عدن وأسوال وأسلا كلنا فيلنا أسلا سمعين محسوسة لك فيلك سواء قيان تشيكي مقرحنا هذه أنا هذا الدذاب وحشير قونا أنا هذه مع أسبوع خرحينا يا أخي وأتا أرتا معنا إني كفتما أنت عس والله كفتما وحان ربا مركا إنا كوي دي أرتشات دور جيرا معنا أخو مختيشة عاد كتكت أو ميلك على آتكت مصوء أركتي ميل مختيشة دانتا والله لان تو سو ارك لكن ميل مقدشه كفي عن انا سو ارك لكن دانتو حال يعني وحير يعني كفي او دانتي يعني وحير دانتي يعني اكو نفس كرت اما اكو ريحي سكرت واسو ارك انا وحا اسلي انا جرت انا شخصي اهمتي لي كفي عن جرت انا اقول لك دانتو وي جرت كفي عن ما جرت وي جرت انا ما جرت مقدشه الهي الله قبصد مقدشه في دعس مسكينه انا هلا عمبولا لجيلا صورة لجيلا لكن ما شو كله درت دوقة ما هي صورة حتى من شر لوجوها يا تعالى دبمال ما شو أتكي ما ديو أوكي لجيلا لكن كل ما بعنا بقى أما يمنعنا وحن كلها يا حد هدي أدمى ملا خار هدا تكت دعس مسكين مكيلس واتهي شيء كي أنت سأقول كذبنا محاكرة بشيء كي وحي كوي أبقى بدنا أنا ما أنت نوشيت شيء كي نوح أركي كومنت جاب حنق أركي ده بدن ولا شيء كي معلن شيء كي ما شاء الله أدوه هذا البدن تهاي هذا الكاجواج علنا لكن سات سي قصك كل شيء لكن ما أنت أنا إيه شيء بس أنت أنا يهرت معنا إن مذا كوشي جا وحن خبر ضباعة هدين آموس لما تسكن له هدين آموس وحنوصني دت كان وحي وح وصي دت كأي لون محل متقانا أنا إجينا حوي مع نجيكي ودنا يوستا ودنا يوستا جي مع نجيكي ضل ضل ماي أيجا عبسن انتاس أنا إيران كريش بوي أه أنا كريش بوي مع موسى بين كي حتى وخيليا سوي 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 أوكي واتاي أرتشات إن تاريخ ذا فنك أقول لها أنا جوا أوه سمحات وصي ودي ويس ترجمان كأبر الله يجيكي يسالح ديري واصدح وقف ورطو جعلا انت كلا اموان جعل هاي لكن جعل كاين الزائد اهاب تكاوس معنا قبل قبليني ايت وقتي مركا هادا هادا مركي او هادا اوبدن بيسي او ترتماد ان احميدي لسي اربي انان سي وضب صح بصراحة هالقف مدحي ساكون هالقف نجيكي واسل اقنا واسل اقنا على شيك شيقين مركا قفك زدرتي ساترتماد كداي لنا عالفن كاولا وادريمو يا أصين خوف كاسور تخير الله سيو أصين هادين إيه غنا به أنا أذي أبدا إنك ما أصين أصين ما كنت أبدا كمان هم واقع وديرويا هم واقع وديرويا يا الله كسين وأسلا أجنهاي وأسلا فهني خير الله سيو خوف كاس خير الله سيو خوف كاس ولا الوا ولا الوا واتهاي إني ملغيابة دي لعلا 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 لي أعمل سوق إمادين إنا أتابعت أعداد تخفيه هو هين هذه قدرت هذا المقروفن كان هو هاري ما لغي هذا وأس لهنا مركز تأس لهنا إلهي كالك عرسو وأس لهذا لنا وقريرنا وأشيغا براو براو إن أرتشات ورطا مانتا أني أذن كو جدي سنة إن سنفي لايو دقيق دوين كيغ أو هذا القوائي دمادين سؤاش أتكو قبيرتي والله سؤالش أنكو كبير كبيرة وتشيكي سدح سؤال له هاي ويديني أذي أو سوخ أنا إيجي حراي ما يصدح هذا أذو إيش يجيب مكو يديني استقانا واستقانا لكن تتكلم شيء قانو دبرنا إذا إنه
ميك جيرات هاي ناك مخبتا ميك إلمي كورة شيء سيال ليدين ما شاء الله انتو جرو جيكي جراء ناك انتو قبو خبا وخبا انتو نولي هو نولي هاي وطلي انتو إلهي أقري وطلي أسيما دالنا والو طلي مركة جيكي كو أنا دالي والله بالله مركة دبركي يكسو بحاين حانون كوذ انتان كدريمي لكن حواي ذاتك سنبرو حيدان خبرتو هذا الشيء خبرتو والو بيبي إلي على داي سقال بلوك بس يكوكول لي تقال عمل أشياء وصف واي عبسة سبيل هذي واي هورتا أرتشاد ما شاء الله تبارك الله قف والب هورتا قف معناها إن قدي صدا أرتشاد أنا وقدي صدا أنا وقدي صدا ما أنا وقدي صدا أنا وقدي صدا هذي يوتيوب أسميستو أكتهي محل أهي سامو أهلي لكن مركا أذكو أركم علن كي ولال كي الله يبكي اسمك واي اسطري وان جاي انا 351 ما شاء الله مركه سام وغه هلك واحش بصراحه معناها انا هذا وحكا قاعده يرجلين يرجلين لكن خار مو حسن. واه هيستين. أرتشاد إذا سؤال ويدي ويز. أنا هالسؤال ويدينا. أرتشاد. هرت سؤال شال أنت الجارين أصحاب طابة. نحن شيء جا يا يوتيوب كذا. أنا أدم الشيء جا مس أنا الشيء جا. مايا. أديك الشك أنا كنا وكاتب الشيء جا. أرتشاد شهادة أوفيشيال. أرتشاد شهادة أوفيشيال. وحيد الله هاي كسويعة. إذا ما الكسويعة يا. يوتيوب واشرعية سنتان بطاطا بيوتيوب كوكسو ياعا سسكرايب الغداها قبدا هلو صار ان لايقا هلو خوف كي فرق اولين حتى قومت ايه خوف كي سكرات ايه سان مركز افير ساي سان وادي كرا هلو صارو ياليس كحز دي لاعق اسي ميدين دوسو قبدا فرتاس بس هلو صارو اردشاد شادو اوفيشال اما كدوميزي أرتشاد ما قعرون تواي شادا وحواء ولا سجابي دلعسين تي وحواء أوفيشيال كانوا وابا تخانين معه. أوكي مركا إن. سؤال شاد. سؤال شيدا أن تنسوا هذا. أرتشاد هست هذا وجوه رئيس أذيك أت مسرح كوسو استعدان كعروة مرت. هس كي وجوه رئيس أم مسرح على سو استعدان ولا شاء سيجد أن أقاضي. والسلام يا ولد كيف هت؟ ما شاء الله. راشي نفسه من ولد إيجو. إيجوغان. عاد كان يقول هي والسلام يا هاي قد إيران الله. هاي قد إيران معنا هاي استمع قاعد يمو. هدي إيه وسيد الربح لنا. قاعد تعمل. شعيلان دالن تيد لهاينا دت مينا هيا تشيكي لفتي ذا دبتي قلبي جاي قد كتي جنت قلبي جاي قد كتي جنت خلاص كده ما نتيس إديك وعيسي دينا إديك هاي عيومنا أنا نفتر كي هسا وخاذ الله ارتشاد انت هستر براوة جعلة الله لا إله إلا الله والله هستر هستر براوة يقال هستر براوة مسكة لفتي ذا وشي ناسا مقوه خاذ أما يتير براوة يوتيوب كي ما انتا مقوه عسوم دون أي خال لا إله إلا الله إيه إن مركا رون أهانتي ولا جنبية فنانين وحاجران معنا هذا بين ميدين شيء جاي شيء كده تكلك فنانين مكوجم أوكي يا مترشون بس يكوجم أوكي يهول هذا كله لكن شيء كده والله هو فنان ريا برا وها أراس كل قف كلا ما كيحسه إن هدي عن دي لا حتى ملك كله سو جد وعلي دي لا يعني جيك إيمان كاغ سو بسوي ونوصل سو أتامر ملك استانة حلو هم يحرق أوكي إني أتشهد والله بالله تلا واجي الفجي إلا إهدى الفجي الله ونحرسته واجس إلا إهدى استبصعنا مركا إن قف وقال أهواي ما شاء الله تبارك الله ده أسق قال إن عن هاي هداي إيه سربت محيتري دتك ودتك هوري على ديجر لكن إذا سيؤتري ما هن قد قدي هادنا وترهي تعوضيال إن أرتشاد وحبابنا عن ربنا فلقينا لكن وقت قال نسأل نحوي إن وحا إذن لنا هي مركب
ولكن كيد أبي هذا صاحب كذا انتبه والله ما شاء الله أدي أنا وجعلنا جبناه وشمية أيضا نسيدوك عليه والله بالله تلاقي جعل إذا وخب إذا يخبط ما نسون ما حسوسة والله ما أنتي أو ما أنت إسماعيل إيه ها سلا أفرين ما شاء الله مركا إن تك إسجعل إلهه خلب جود إسوي كو إسنع بنا إلهه إسوي كان حايد الله مركا كل أنت دم به أني أرتشات واو إن شاء الله تعالى هذا أسلماني أيضا وصلنا تسيو أدونك وسوري جيسي أنا جنوا ناقص إن دتك ونحوري جا وأسكو إما هنا إن شاء الله تعالى ومعلن جيكي وإذا لا دمانتي نبهي love you all